ئەسسالامۇئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. قەدىرلىك فېيسبۇكتىكى دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى ئۇيغۇر تىلىنى ئاڭلاپ چۈشىنىدىغان، كىتاب ئوقۇيدىغان، بىر سۆزنىڭكى ئالدى-كەينىگە قۇلاق سېلىپ، ئۇنىڭدىن كېيىن پىكىر يۈرگۈزىدىغان بارلىق ئاڭلىق ئوقۇغۇچى، تىڭشىغۇچى، بىر ئۆمۈرنى ئوقۇشقا سەرپ قىلىشقا بەل باغلىغان بارلىق قېرىنداشلار، ئاللا ھەممەڭلاردىن رازى بولسۇن. مەن ئابدۇلئەزىز بەشتوغراق، ئىستانبۇلدىكى زەيتۇنبۇرنۇدىكى سۈمەر مەھەللىسى ئۆزگۈنلەر سىتەسىنىڭ ئىچىدىكى ئۆيۈمدىن سىلەرگە ئاللاھنىڭ جەننەت سالامى بولغان ئەسسالامۇئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ دېگەن سالامنى بېرىۋاتىمەن. بۇ سالام ئۆزىنى مۇسۇلمان دەيدىغان، يەنى مەيلى سۈننىي بولسۇن، مەيلى شىئە بولسۇن، مەيلى سەلەفىي، ۋاھابىي ۋە ياكى سۇپىي، نېمە بولسۇن، ئىشقىپچۇ، ئۆزىنى مۇسۇلمان دەيدىغان مۇشۇنداق قېرىنداشلىرىمىزنىڭكى يا ناماز ئۆتسۇن، ئۆتمىسۇن، ئىشقىلىپ ئۆزىنى مۇسۇلمان دەيدىغان قېرىنداشلىرىمىزنىڭ بىر-بىرىمىزگە بېرىدىغان سالامى. شۇڭا بۇ نۇقتىدا ھەممىمىز ئورتاق، ئىنشائاللا، ئاللاھنىڭكى بۇ سالامىنى بېرىشتە بىر-بىرىمىزدىن ئورتاق نۇقتىلىرىمىز بار. شۇڭلاشقا، ئىنشائاللا، ئاللا كۆرسەتكەن يول بويىچە ماڭساق، چوقۇم ھەم بۇ دۇنيايىمىز، ھەم ئۇ دۇنيايىمىز سالامەتلىككە ئېرىشىدۇ. چۈنكى ئاللاھنىڭمۇ ئەسسالام، سالام دەپچۇ ئۆزىنىڭكى ئەسماسى بار، قەدىرلىك قېرىنداشلار. شۇڭلاشقا مەن باياتىن شىركەتتە بىراز ئالدىراش، 2000 دانە بۇ نەچچە يىلنىڭ يانقىسى قۇربىتىمىز يەتمىگەن، لېكىن ھازىر قۇربىتىمىز يېتىپ، ئۆزىمىزنىڭكى تەدبىر شىركىتىدە مانا مانداق كىتابلارنى چىقارغۇدەك ھالەتكە كەلدۇق. ئەلھەمدۇلىللا، 2000 دانە بۇ كىتابنى چۈشۈردۇق، شىركەتتە بار. بۇنى سېتىۋېلىپ ئوقۇشنى خالايدىغان قېرىنداشلىرىمىز سېتىۋالسا بولىدۇ. ئۇنىڭغا قۇربىتى يەتمەيدىغان، مەن ئىچىدە نېمە باركەن، بۇنىڭ تېشىدىكى مۇقاۋىسىغا قاراپلا، بىر ئىككى ئېغىز گەپ بىلەنلا، بۇنىڭغا باھا بەرمەستىن، بۇنىڭ ئىچىدە نېمە باركەن، نېمە سۆزلىنىپتۇ دەپ، بۇنى تىڭشاپ بېقىشنى خالايدىغان قېرىنداشلىرىمىز بولسا، بۇنى تىڭشاپ باقسا بولىدۇ. بىز بۇنى قۇرئانغا كۆرە ئىسلام نېمە دېگەن كىتابنى تەرجىمە قىلىپ چىقىپتۇق. ئاندا بولسا بۇنىڭغا ئېتىرازى بار قېرىنداشلار، ئاندا بولسا ھەدىسلەرگە كۆرە ئىسلام نېمە، ياكى بولمىسا مەزھەپكە كۆرە ئىسلام نېمە، ياكى بولمىسا ئۇيغۇرغا كۆرە ئىسلام نېمە، خەنزۇغا كۆرە ئىسلام نېمە دەمدۇ، يا خىتايغا كۆرە دەمدۇ، ئۆزلىرى خالىغان بىر كىتابنى ئۆزلىرىنىڭ بىر ئۇسۇل تېپىپ چىقىپ، شۇ ئۇسۇل بويىچە يېزىپ، كەچكىچە بۇرۇنقى كىتابلارنى ئېپىلا كوپى-پەست قىلماستىن، ئۆزلىرىمۇ پىكىر يۈرگۈزۈپ، مۇشۇنداق كىتابلارنى يازىدىغان ئالىملىرىمىزنىڭ چىقىشىنى قىزغىن قارشى ئالىمىز. ئالىملىرىمىز چىقمىدى ئەمەس، چىقتى. چىققان ئالىملىرىمىزنى قانداق قىلىۋاتىمىز؟ يالغۇز قويۇۋاتىمىز، ئارقىسىدىن گەپ تېپىۋاتىمىز، ھەر خىل بەتناملارنى چاپلاۋاتىمىز. مانا بۇ شۇ ئالىملىرىمىزنىڭ ئىچىدىن بىرسى بولغان ئەنەس ھاجىم ئاكىمىزنىڭكى، ئەنەس ئالىم ئوغلى، تۈركچە ئىسمى، ئۇيغۇرچىسى ئەنەس ئالىم. قۇرئانى كەرىم ۋە ئىزاھلىق تەرجىمىسى دېگەن مۇنۇ بۇ كىتاب 14 يىللىق ئەمگىكىنىڭ نەتىجىسى ھالىتىدە قولىمىزدا مانا تۇرۇپتۇ. ئەگەر رامىزاننى مەن قۇرئاننىڭ مېئالى بىلەن، مەيلى بۇ ئىزاھلىق تەرجىمە بىلەن بولسۇن، مەيلى مۇھەممەد سالىھ داموللا ھاجىكىمىزنىڭ تەرجىمىسى بىلەن بولسۇن، مەيلى ياكى دىيانەتنىڭكى چىقارغان ياكى بولمىسا خىتايدىكى دىنىي ئىشلار ئىدارىسى چىقارغان ۋەتىنىمىزدىكىچۇ، دىنىي ئىشلار ئىدارىسى چىقارغان قۇرئاننىڭ مېئالى بولسۇن، ياكى بولمىسا سىز ئۆزىڭىز ياخشى كۆرىدىغان قۇرئاننىڭ مېئالى تەرجىمىسى بولسۇن، ئىنگلىزچە بىلسىڭىز ئىنگلىزچە، خەنزۇچە بىلسىڭىز خەنزۇچە، ياپونچە بىلسىڭىز ياپونچە، شۇ قۇرئاننى تېپىپ، ئۇنىڭكى تەرجىمىسى بىلەن بىرلىكتە مانا مۇشۇ كىتابتىمۇ تەرجىمىسى بىلەن بىرگە يېنىغا تەرجىمىسىنى بېرەيلىك. ئۇنىڭدىن كېيىن بۇ يەردىكى مەزمۇننى، مەسىلەن، بىر تەقۋالىق دېگەن گەپ چىققان بولسا، بۇ تەقۋالىق قۇرئانى كەرىمنىڭ ما ئايىتىدە مانداق دېيىلگەن. ئاللانىڭكى تەقۋالىققا بېرىدىغان ئىزاھاتى ماۋۇ. ئا ئايەت بىلەن ما ئايەت باغلىنىشلىق دەپ، مانا بىر-بىرىگە باغنى قۇرۇپ، ئەقىل دېگەن شۇ بىر نەرسىنى باغلاپ، ئانالىز قىلىپ، ئۇنىڭغا يەكۈن چىقىرىدىغان نەرسە بولغاچقا، ئاشۇنداق كىتابلارنى ئوقۇپ، قېرىنداشلار، ئۇنىڭدىن كېيىن سىلەرمۇ بىر ئەسەر ئوتتۇرىغا قويساڭلار بولىدۇ. مەسىلەن، بۇ ئاكىمىز، ئەنەس ھاجىم ئوغلى ئاكىمىز، بۇ ئالىم بىر ئادەم. بەزىلەر بۇ كىم دەپ سورىسا، مەن بىر گۇرۇپپىغا ئېۋەتسەم، بۇ پالانى شەيتاننىڭ، پالانى موللاچاقنىڭ شاگىرتى دەپ، بۇ ئەنەس ھاجىمنىڭ كىتابى توغرىلىق گەپ قىلىۋاتسام، مەن توغرىلىق ئاغزىغا كەلگەن ئەشەددىي گەپلەر بىلەن ماڭا نەشتىرىنى سانجىغان قېرىنداشلار بار. ئۇلارغا، ئۇ قېرىندىشىمىزغا لايىق گەپنى قىلىپ قويدۇم، لېكىن مەن يەنە ئۆزۈمگە لايىق گەپنى قىلمىدىم. ئەسلىدە مەن ئۇ گەپنىمۇ قىلمىساممۇ بولاتتى، ھېچقانداق ئىپادە بىلدۈرمىسەممۇ بولاتتى. ئەسلى «ئەسسالامۇ ئەلەيكۇم، ئەسسالامۇ ئەلەيك» دەپ ئۆتەپ كەتسەم بولاتتى. مەن بۇ قۇرئاندىكى ھېلىقى ئايەتنىڭكى ئىجراسىنى قىلالمىغاچقا بىراز كۆڭلۈم يېرىم بولدى. شۇڭلاشقا بۇنىڭدىن كېيىن مەيلى مېنىڭ ئارقامدىن خەق نېمە دېسە دېسۇن، پەرۋايىم پەلەك، سۆيگىنىم بىلەك دەيدىغان بىر گەپ بار. ئاللاھنىڭكى ئۆزىگە ئامانەت. ھەر كىم ئۆزىنىڭ قىلغان ئىشلىرىدىن ئاللاھنىڭ ئالدىدا بىزنىڭ دەپتەرلىرىمىز ئېچىلىدۇ، ئاشۇ يەردە جاۋاب بېرىدۇ. ھەتتا قىلمىغان ئىشلىرىمىزنى، يەنى قىلىشقا قۇربىتىمىز يېتىپ تۇرۇپ، قىلمىغان ئىشلىرىمىز ئۈچۈنمۇ ئاللاھنىڭ ئالدىدا سوراققا تارتىلىمىز، جېنىم دوستلىرىم. يەنى مەن ساڭا بۇنداق بىر قۇدرەتنى بەردىم، مەن ساڭا ئىنتېرنېتنى بەردىم، مىنى ئايپەدنى بەردىم، بۇ يەردىكى لەپتوپنى بەردىم، بىر شىركەت قۇرۇپسەن، شۇنداقمۇ يا؟ ياكى بولمىسا سەن ئۆزۈڭنىڭ ۋاقتى بار، 24 سائەت ۋاقىتنى پۈتكۈل ئىنسانغا، ئىنسانىيەتكە بەردىم مەنچۇ. سەن بىر مۇسۇلمان تۇرۇپ، سەن نېمە ئىش قىلدىڭ؟ دېگەن سوئالغا جاۋاب بېرىش ئۈچۈن بىز شۇ قۇرئانى كەرىم ئاللاھنىڭ ئاغامچىسى ئىكەن، شۇنىڭغا چىڭ ئېسىلىلى دەپ شۇ ئىشنى قىلىۋاتىمىز. بۇ توغرۇلۇق بىزلام تىرىشمايۋاتىمىز، نۇرغۇن تىرىشىۋاتقان قېرىنداشلىرىمىز بار. مەسىلەن، قايسى كۈنى مەن ئۇستۇق بۇغراخان نەشرىياتىدىكى بىر قېرىندىشىمىز بىلەن، مۆمىنجان بىلەن ئاپتوبۇستا پاراڭلىشىپ قالدىم. ئىشلار قانداق كېتىۋاتىدۇ دېسەم، شۇ زەرىپ قارى ھاجى ئاكىمىزنىڭكى بىر تەپسىرى بارتتى، شۇنى ئىشلەۋاتىمىز دېدى. ناھايىتى خوش بولدۇم. ئاللا ئۇنىڭدىن رازى بولسۇن. مۇھەممەد يۈسۈپ ھاجى ئاكىمىزنىڭمۇ تەرجىمىسى، تەپسىرى پات يېقىندا ئىنشائاللا بۇ يەردىن سالام يوللايمەن. چىقىپ قالا، ئۇمۇ بەك تىرىشىۋاتىدۇ. ئۇندىن باشقا مېنىڭ قولىمىزدا بۇ ئەنەس ھاجىم ئاكىمىزنىڭكى كىتابىمۇ چىقىپتۇ. بۇنى بىز سېتىۋاتىمىز. ئىنشائاللا، بۇ دىيانەتنىڭكى، تۈركىيەدىكى دىيانەت دىنىي ئىشلار ئىدارىسىنىڭكى چىقارغان قۇرئانى كەرىم، يەنى مۇھەممەد سالىھ داموللا ھاجى ئاكامنىڭكى تەرجىمىسىگە ئاساسەن بەزىدە ئۆزگەرتىدىغان ھېلىقى ئىملا خاتالىقلىرى بولسا ئۇنى تۈزىتىپ، ئۇنىڭدىن كېيىن بىراز تېخىمۇ راۋانراق ھالەتكە ئەكېلىش ئۈچۈن تىرىشىپ، بۇ كىتاب ئورتىغا چىقتى. بۇ يەنىلا تىرناقلىق، تىرناق بار، قەدىرلىك قېرىنداشلار. قەيەرگىلا قارىساق يەنە تىرناق بار. ئەمما بۇ مىيال بىلەن ئىككىسىنىڭكى پەرقى نېمە دەپ سورىغان قېرىنداشلارغا، بۇنىڭ پەقەتلا مىئالى، ئۇندىن كېيىن ئىزاھاتى، تىرناقسىز مىئال ماۋۇچۇ. كاللاڭلار ئاشۇ تىرناققا قاراپ قېلىپ، شۇنىڭ بىلەن بىراز نېمە قىلىپ قالىدىغان، ئايەتنىڭكى بىردىنبىر يەتكۈزمەكچى بولغان، ئاللاھنىڭ بىزگە دېمەكچى بولغان گېپىنى تىرناقلار ۋاسىتىسى بىلەن ئەمەس، تىرناقسىز ھالەتتە ئايەتنىڭ ئايەت تەرجىمىسى، ئاندىن كېيىن ئۇ ئايەتنىڭ باشقا بىر ئايەتلەر بىلەن ئىزاھى، مانا بۇ قۇرئاندا، مانا بۇ قۇرئان تەرجىمىسىدە، بۇ قۇرئان دېمەيمىز-دە، قۇرئان بۇنىڭ ئىچىدىكى، مانا مۇسخاف دەيدۇ ئەرەبلەر، ئەرەبچە نېمىسىنى مۇسخاف دەيدۇ. بىز قۇرئان دەپ تۇرۇۋېلىغىلى، قۇرئان ئىچىدىكى مەنا، ئىچىدىكى ئاشۇ نازىل بولغان ئايەتلەر. شۇلارنى قۇرئان دەيدۇ ئەرەبلەر. مانى، ما يېنىدىكىنى بۇنى نېمە دەيدۇ؟ تۈركلەر مېئالى دەيدۇ. شۇڭا بۇنى ھاجى ئاكىمىز ئىزاھلىق تەرجىمىسى دەپتۇ. شۇ بويىچە ئالايلى. ئۇنىڭدىن كېيىن ماۋۇ قولۇمدىكى مانا غېنى ھاجىمىزنىڭكى قۇتادغۇ بىلىك دەرنىكى دەپ بىر دەرنەك بار. بۇرۇن ئۇيغۇر تەرجىمە مەركىزى دەپ ناھايىتى چوڭ ياخشى ئىشلارنى، كاتتا ئىشلارنى قىلغىلىق. قورال كىتابلارنى ئاساسلىقى ئالدى بىلەن ياخشى كىشىلەرنىڭ باغچىسى. مەن ئۇنى خىتايچىدا مۇسىلىندى شۇياڭ دەپچۇ، ئاشۇ 96-يىللىرى ئوقۇغان ئۇ كىتابنى. ناھايىتى ياخشى كىتابكەن دېگەن، ئىمام نەۋەۋىنىڭكى كىتابى. شۇ كىتابنىڭكى ئۇيغۇرچە تەرجىمىسى، ئۇندىن كېيىن قارشىلىقلى، بۇ يەردە ئەرەبچىسى، ئاستىدا ئۇيغۇرچىسى بار، ئاشۇنداق چىقاردى. ئۇنىڭغا كۈچ قوشقان قېرىنداشلارنى، ئۇستازلارنى مەن تونۇيمەن. بەزىلىرى بىزنىڭ تۇغقانلىرىمىز، كۆپ كۈچلەرنى چىقاردى. غېنى ھاجىمنىڭكى بىزنىڭ ئۈممىتىمىز ئۈچۈن قوشقان تۆھپىسىنى ئاز سانىغىلى بولمايدۇ. نۇرغۇن ئادەمنىڭ قىلالمايدىغان ئىشىنى قىلدى. ئاللا ئۇ كىشىدىن رازى بولسۇن. مانا بۇ ئۇيغۇر تەرجىمە مەركىزىنىڭكى چىقارغان قۇرئانى كەرىم، قارىساڭلار، نىڭ تەرجىمىسى. ئاساسەن شۇ، بۇلىما، بۇ قېرىنداشلىرىمىزمۇ شۇ پەرھات قېرىندىشىمىز بۇنىڭ بەتكە تىزىش ئىشلىرىنى قىلغان. بۇنىڭدىمۇ ئاساسەن شۇ ئامال بولسا تىرناقنى ئالمايدىغان ئىش بولسا ئالماي، ئاساسەن بۇنىڭدىمۇ ئېلىقلىق، ئىملانى بىر قاتار تۈزىتىپ قىلغان. ئىنشائاللا، بۇنىڭ بىرىنچى قېتىم نەشر قىلغانلىرى تۈگەپ، ھەتتا مەن ئۆتكەن يىلى ياپونىيەگە ئەڭ ئاخىرقى قېلىپ قالغان 40-50دەك قۇرئاننى ياپونىيەدىن تېلېفون ئۇرۇپ، ئۇندىن كېيىن بىزنىڭ شىركەتتىن ئىنىم سېلىپ بەرگەن، شۇ يەردە تارقاتتۇق. ياپونىيەدىكى جامىلەردە بىرەر تالدىن بولسۇن دەپ بىر قېرىندىشىمىز تارقىتىشىنى بىلەنكەنتۇق، سېلىپ بەردۇك. ئۇمۇ بىزنىڭ ھەققىمىزنى بەردى. ئاللا رازى بولسۇن ئۇ قېرىندىشىمىزدىن. مانا مۇشۇنداق گەپ، قۇرئاننىڭ تەرجىمىلىرى چىقىۋاتىدۇ، يەنە چىقىدۇ. رامىزان يېقىنلىشىپ قالدى، قەدىرلىك قېرىنداشلار. رامىزانغا نەچچە كۈنلا قېلىپ قالدى. بىز بۇرۇنقى سائەتلىرىمىزدە بۇنى پاسسىپ ياخشىدىن ئاكتىپ ياخشى دېگەن كىتابنى ئوقۇپ، تەرجىمە نېمىسىنى بىر قاتار ئۆگىنىپ ئۆتكەنتۇق. 3A ۋە 3U فورمۇلاسى بار. يەنى ئاكتىپ ياخشى بولۇش ئۈچۈن. بۇ فورمۇلانى قۇرئانى كەرىمگە ئاساسەن، بەزى دەسلەپتە نازىل بولغان ئىنساننى ئويغىتىدىغان ئايەتلەرنىڭكى تەپسىرلىرىنى تەپسىر قىلىش ئارقىلىق ئۇنى ئۆزىمىزنىڭكى زامانىۋى تىلىمىزغا ماسلاشتۇرغان ھالەتتە قانداق قىلغان چاغدا پەيغەمبەر سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەم پاسسىپ ياخشىدىن ئاكتىپ ياخشىغا ئۆزگىرەپتىكەن. شۇ ۋاقىتتىكى ساھابىلەرنى، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاساسلىق ئۆزگەرتكەن نەرسە نېمە دەپ، بىر ئىنساننىڭ ئاكتىپ ياخشى بولۇشى ئۈچۈن پاسسىپ ياخشىلىقتىن ئاتلاپ، 3A ۋە 3U فورمۇلاسىنى ئۆگىنىپ ئۆتكەنتۇق. بەلكىم ئېسىڭلاردا باردۇ. ئۇنىڭدىن كېيىن يۈرەك دۆلىتىنى تۈگەتتۇك. ئۇنىڭدىن كېيىن رامىزان يېقىنلىشىپ قالغاچقا، مۇنۇ كىتابنى، رامىزان يازىلىرى دېگەن مۇنۇ كىتابنى مەن 4-5 يىل بۇرۇن، مۇشۇ كىتاب قولۇمغا چىققاندىن كېيىن، مۇشۇ كىتابنى چوقۇم تەرجىمە قىلىمەن. مەن تەرجىمە قىلىپ بولالمىسام، قېرىنداشلار بىلەن بىرلىشىپ تەرجىمە قىلىمىز دەپ، بىرلىشىپ تەرجىمە قىلغاننىڭ ئەمگەك مېۋىسى. بۇنىڭكى بىز مۇنۇ نېمىسىگە ئاساسەن، رامىزان يازىلىرى 21-، بۇ سېرىيە كىتاب، مۇستافا ئىسلام ئوغلى ئۇستازنىڭكى يازىلار سېرىيىسى دەپ 20 پارچە، 21 پارچە كىتابى بار. ئايرىم بىر ماقالىلار، ئاشۇ يېنى شافاق دېگەن بىر گېزىتتا بۇ ئۇستاز يېزىپ يازغان ماقالىلىرىنى توپلىغان 21 دانە كىتاب بار. شۇنىڭ ئىچىدىكى رامىزانغا ئاتالغان ماقالىلارنىڭ توپلىمى. مەن شۇ ۋاقىتتا 4-5 يىل بۇرۇن مۇشۇ كىتابنى بىر تەرجىمە قىلساق، ئىنشائاللا بۇنى ھەتتا 1 لىرادىن سېتىۋېلىپ، مەن ئۆز ۋاقتىدىكى ئوقۇغۇچى بالىلارغا تارقىتىپ بەرگەن، ما كىتابنى ئوقۇپ بېقىڭلار، قېرىنداشلار. رامىزاننىڭ مەنىسىنى بىر چۈشىنىڭلار دەپچۇ. بۇ كىتاب بىزنى قۇرئان بىلەن، مانا ما قۇرئانى كەرىم، قۇرئان بىلەن تېخىمۇ يېقىن، ئىچقۇيۇن تاشقىن بولۇش، رامىزاننىڭ ھەقىقىي مەنىسىنى چۈشىنىش ئۈچۈن بىزگە يېتەكچى بىر كىتاب، رەھبەر كىتاب. يەنى بۇنىڭدا باشقا گەپ قىلمايدۇ. بۇنىڭدا بىر مەزھەپنىڭكى ياكى بولمىسا بىر باشقا بىر شىئەنىڭكى يا سۈننىينىڭ يا ۋاھابىينىڭ يا سەلەفىينىڭ گېپى يوق. بۇنىڭدا ئۇستاز ئۆزى شۇ رامىزان توغرۇلۇق زادى قۇرئان بىلەن قانداق باغلىنىشى بار بۇ رامىزاننىڭ دەپ شۇنى تەتقىق قىلىپ، زادى قۇرئاننى قانداق ئوقۇشىمىز كېرەك، قانداق ئۆتكەزسەك رامىزاننى قۇرئانغا تېخىمۇ يېقىن، ئاللاھقا تېخىمۇ يېقىن ھالەتتە ئۆتەلەيمىز دېگەننى مەقسەت قىلىپ يازغان كىتاب. شۇڭا بەك قورقۇپمۇ كەتمەڭلار، ئىمانىڭلار ساغلام بولسا، بۇنداق كىتابلارنى ئوقۇش بىلەن سىلىنىڭكى ئىمانىڭلار لىڭشىپ قالىدىغان ياكى بولمىسا باشقا بىر نېمىگە ئايلىنىپ كېتىدىغان ئىش بولمايدۇ. شۇڭا ئىمانىمىزنى ھەر زامان يېڭىلاپ تۇرۇشىمىز كېرەك. ھەتتا يەنە بىر خۇش خەۋەرنىمۇ دەي، قەدىرلىك قېرىنداشلار. مۇشۇ رامىزاندا ھازىر مۇشۇ ئىسلام نېمە دېگەن ما كىتاب تۈگىگەندىن كېيىن، بىز ئىمان ئىنسانىيەتنىڭ بەختى دېگەن كىتابنى باشلايمىز، ئىنشائاللا. مەن ئاۋازىمنى تىڭشاپ باقاي، بۇ ئاۋاز قانداقراق چىقىۋاتىدۇ، قەدىرلىك قېرىنداشلار؟ دېگەن كىتابنى باشلايمىز، ئىنشائاللا. ياخشى چىقىپتۇ، ئاللا رازى بولسۇن. ئۇ ئىمان ئىنسانىيەتنىڭ بەختى دېگەن كىتاب، مۇشۇ مۇستافا ئىسلام ئوغلى ئۇستازنى ياخشى كۆرىدىغان، ياخشى كۆرمەيدىغان، ھەتتا سەلەفىي قېرىنداشلار بارتتى. سەلەفىي قېرىنداشلارمۇ، ھەتتا 3 يىل بۇرۇنغۇ دەيمەن، مىركامىل قېرىندىشىمىزمۇ ئاشۇ ئاقابە ۋەقپىنىڭكى شۇ نېمىگە كېلىپ، شەدە 10 كۈن تۈنىدى. يەنى ئەڭ ئاخىرقى مىركامىل قەشقىرى دەپ، بىزنىڭ TRTدە ئىشلەيدىغان بىر قېرىندىشىمىز بار. شۇ قېرىندىشىمىزمۇ شەدە تۈنىدى. ئۇنىڭدىن كېيىن شەدە تۈنىگەنلىكىنى ئاڭلاپ، مەنمۇ بېرىپ 3 كۈن بىرلىكتە ئېتىكاپتا ئولتۇردۇق. ئۇ قېرىندىشىمىز 10 كۈن تولۇق ئېتىكاپقا كىردى دەپ ئويلايمەن. ئاخىرقى 3 كۈندە باراۋەر بولدۇق. شۇ چاغدا يەنە باشقا بىر قېرىندىشىمىزمۇ بارتتى، سەلەفىي بىر قېرىنداش. ئۇ قېرىندىشىمىزنىڭمۇ بەك سەلەفىيمۇ ئەمەس، بەك نېمىمۇ ئەمەس، ئوتتۇرا يولراق تۇتقان، لېكىن ئۇنىڭمۇ قارىشى باشقىچىراق بىر قېرىنداش، لېكىن خوجىنى بېشىدا ياخشى كۆرىدىكەنتۇق، كېيىن ياخشى كۆرمەي، بەزى پىكىرلىرىگە قېتىلمايدىكەن، بەزى پىكىرلىرىگە قېتىلىدىكەن. ئاشۇ ئادەم دېدىكى، ئەي ئابدۇلئەزىز، مەن مۇستافا ئىسلام ئوغلىنىڭكى كىتىپىنىڭ ئىچىدە ئەڭ ياخشى بىرىنچى قول، مۇشۇ بارمىقىمنى ئىمزا مۇنداقلا نېمە قىلىدىغان بىر كىتابى بار، ئاجايىپ تەپسىلىي، شۇنداق بىر نېمە بىلەن يېزىلغان. ئاشۇ كىتابنى مەن ساڭا تەۋسىيە قىلىمەن، ئەگەر تەرجىمە قىلىمەن دېسەڭ، ئاشۇ كىتابنى قىل، دېدى. شۇنىڭ بىلەن بۇ كىتابنى مەن، بىز، باتۇر قاراخانلىق قېرىندىشىمغا تەۋسىيە قىلدىم. مېنى مۇشۇ سەلەفىي، ھەتتا خوجىنىڭ پىكرىگە قېتىلمايدىغان قېرىنداشلارمۇ مېنى مۇشۇ ئىمان ئىنساننىڭ بەختى، ئىنسانىيەتنىڭ بەختى دېگەن مۇنۇ كىتاب ئاجايىپ ئىلمىي يېزىلغان بىر كىتاب دەپ مۇشۇنداق دەيدىكەن. مۇشۇ كىتابنى بىر تەرجىمە قىلساق دېگەندىن كېيىن باتۇر قېرىندىشىمىز ئۇ كىتابنىمۇ تەرجىمە قىلدى. ئەڭ ئاخىرىدا تەرجىمە قىلغان كىتاب شۇ. ئۇ كىتابتىن دەرس قىلىمىز، ئىنشائاللا. بۇ رامىزان يازىلىرى دېگەن كىتابنىڭكى تەھرىرلىكىنى بىر قېرىندىشىمىز قىلىپ بەردى، ھەقسىز قىلىپ بەردى، ئەلھەمدۇلىللا. ھەمدە مۇشۇ ئانىمىزنىڭكى ئالتۇنىنى سېتىپ، مۇشۇ كىتابنى چىقىرىپ، قېرىنداشلارغا ھەقسىز ھەدىيە قىلىمىز. لېكىن ئېۋەتىپ بېرىش ھەققىنى بەرمىسەڭلار بولمايدۇ، ئۇنىمۇ دەپ قوياي. باشقا تۈرك قارداشلىرىمىزغا بىر تەۋسىيەم بار. بىزنىڭ بۇ كامپۇستىن دۇنيايا دوغۇ تۈركىستان ئۆزەل 2014 سايىسى، سايى 4. بۇ كىتابى، يەنى بۇ بىر دەرگىدىر، ئۆزەل سايى، يەنى كامپۇستىن دۇنيايا، بوغازىچى ئۇنىۋېرسىتېتىدىكى قارداشلىرىمىزنىڭ ياپتىغى بىر چالىشما. بۇ دوغۇ تۈركىستاننى ئاڭلاتان رەسىملەر ئىلە سۆيلەشى، رېپورتاژ گىبى بىر چوق شەيى ئىھتىۋا ئېدەن چوق گۈزەل كىتابتۇر. يەنى بۇ ياپچان ئاكىمىزنىڭكى سۆزلىگەن نەرسىلىرىمۇ باركەن. ئۇ يۈزدەن، قارداشلىرىم، بۇنى، بۇ كىتابى ئەگەر بىزدىن تەمىن ئېدەبىلىرسىنىز، 10 لىرايا ساتىيورۇز. ئەگەر دوغۇ تۈركىستاننى ئاڭلىماق ئىستەرسىنىز، بېنى ئارىيىن. مەن ئادرېسىنىزە بۇ كىتابى گۆندەرىجەم. سىز كارگو بەدىلى ئىلە 10 لىرا بەدىلىنى ئۆدەرسىنىز، سىزە ئېلىنىزدە دوغۇ تۈركىستانلا ئىلگىلى بىر دوسيا بولۇنمۇش ئولاجاق، قارداشلىرىم. بېنى دىنلىيەن تۈرك قارداشلىرىمىزە بۆيلە بىر تەۋسىيەم بولۇناجاق. رامىزان يېقىنلىشىپ قالدى. شۇڭلاشقا بىز بۇ كىتابنى رامىزانغىچە تۈگىتىمىز دېگەن. شۇڭلاشقا شۇ ۋەدىمىزنى ئىشقا ئاشۇرۇش ئۈچۈن بۈگۈنمۇ 2000 دانە كىتابنى چۈشۈرۈۋالدۇق. ئەلھەمدۇلىللا. بىز ئاندا بولسا بۈگۈن قالغان يەردىن داۋام قىلىمىز، قەدىرلىك قېرىنداشلار. ئىسلامدا ئىبادەتلەر، يەنى ئىبادەت توغرۇلۇق، يەنى بىز ئاللاھقا ئىبادەت قىلىدىغان بىر بەندە بولغاچقا، شۇ ئىبادەت توغرۇلۇق توختالغان چاغدا زادى ئاللاھ بىزدىن كۈتىدىغان ئىبادەتلەر نېمىكەن، نېمىشقا ئىبادەت قىلىدىكەنمىز، بۇنىڭكى سەۋەبىنى ئۇقۇۋالغىنىمىز ياخشى، قەدىرلىك قېرىنداشلار. ئىسلام بىلەن باشقا دىنلارنىڭ ئىبادەت چۈشەنچىسىدە قانداق پەرق بار دېگەن چاغدا، ئىسلامدا ئىبادەت پەقەت ئاللاھقىلا قىلىنىدۇ. ئاللاھتىن غەيرىگە ئىبادەت قىلىش، يەنى مەيلى رەسۇل، ئالىم، ئەزىز ياكى شەيتان بولسۇن، بۇلارغا ئىبادەت قىلغانلىق ئاللاھنىڭ ھەققىنى ئىنكار قىلغانلىق بولىدۇ. ئىسلامدا ئىبادەتنىڭ خاراكتېرىنى نىيەت بەلگىلەيدۇ. نىيىتى خالىس بولمىغان كىشىنىڭ قىلغان ئىبادىتى كۆرۈنۈش جەھەتتىن ئەسلى روھىغا قانچىلىك مۇۋاپىق بولۇشىدىن قەتئىينەزەر، ئۇ ئىبادەت قوبۇل بولمايدۇ. يەنى مەقبۇل بولمايدۇ دەپ قويىدۇ. ئىسلامدا ھەجگە ئوخشاش مۇئەييەن زامان ۋە ماكاندا ئادا قىلىنىشى شەرت بولغان ئالاھىدە ئىبادەتلەردىن باشقا ئىبادەتلەر بەلگىلىك ماكانغا مەھكۇم قىلىنغان ئەمەس. خىرىستىيانلار چېركاۋدا ئىبادەت قىلىدۇ. مۇسۇلمان نامىزىنى ھەر يەردە ئادا قىلىدۇ. رەسۇلۇللاھ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، «يەر يۈزى ماڭا مەسچىت قىلىپ بېرىلدى» دېگەنىدى. نەسائىي، 2-باب، 42-ھەدىس. يەر يۈزىنىڭ ھەممە يېرى مۇسۇلمان ئۈچۈن ئىبادەتخانا رولىنى ئوينايدۇ. ناماز ئوقۇيدىغان جاي پاكىز بولسىلا بولۇۋېرىدۇ. خىرىستىيان مەزھەپلىرىنىڭ مۇتلەق كۆپ قىسمىدا ئىبادەتنى روھبان، دىنىي ئۆلىما ياكى پوپ تەبىقىسىگە مەنسۇپ بولغان بىرى قىلدۇرىدۇ. لېكىن ئىسلام دىنىدا روھبان سىنىپى يوق بولۇپ، ناماز قىلدۇرۇش بەلگىلىك كىشىلەرنىڭ مونوپوللۇقىدا ئەمەس. بىلىملىك ھەر مۆمىن ھەر مۆمىنگە ئىمام بولالايدۇ. ئىسلامدا ئىبادەتكە خاس كىيىم يوق. ئىسلامدا روھبان سىنىپى بولمىغاچقا، روھبان سىنىپىغا خاس بىر كىيىم شەكلىمۇ يوق. ئىماملارنى باشقا مۆمىنلەردىن پەرقلەندۈرۈپ تۇرىدىغان كىيىم دىننىڭ ئەمەس، ئەنئەنىنىڭ مەھسۇلى. تۈركىيەدىكى مەسچىتلەرگە كىرسەڭلار، قەدىرلىك قېرىنداشلار، ئالاھىدە بىر كاللىغا كىيىدىغان بىر دانە سەللە دېسەك بولارمىكىن؟ ئاشۇنداق بىر نەرسە بار. مانا تەككە، قاتتىق بىر نەرسە. ئۇنىڭدىن كېيىن كىيىدىغان ئالاھىدە بىر كىيىمى بار. ما يەردە خۇددى ئالتۇندىن، ئالتۇن رەڭلىك نېمىسى بار. ئۇنىڭدىن كېيىن ئىمامنىڭ تۇرىدىغان يېرى مۇشۇنداق ئايرىم، يەنى ئېگىز بىر يەردە، ئىمام باشقىلارغا قارىغاندا ئېگىز بىر يەردە تۇرىدۇ. بۇنى كۆرگەن شەيخ خالىد ياسىن، ئامېرىكىلىق، ئۆزى ھازىر ئەنگلىيەدە تۇرىدۇ. تۇنجى قېتىم ئىستانبۇلغا كېلىپ، ئاشۇ ئەھۋالنى كۆرىدۇ. بىرسىگە ئەزان چىققان چاغدا شۇنداق چوڭ، نەچچە يۈز يىللىق بىر جامىدە كەلگەن ئادەم بىر سەپنىمۇ توشقۇزالمىدى دەپ، شۇنداق كۆڭلى يېرىم بوپتىكەن. ئۇنىڭدىن كېيىن ھەتتا شۇ تاقسىم كوچىسىدا كېتىۋاتسا، «ھاجى، ھاجى، سەن نېمە قىلامسەن؟ پاھىش قىلامسەن؟ پاھىش قىلساڭ، ئەركەك دېسەڭمۇ بار، ئايال دېسەڭمۇ بار، ھايۋان دېسەڭمۇ بار ھەتتا» دەپچۇ، ھاجىلىقنى بىلىپ تۇرۇپ ئىنگلىزچە ئاشۇنداق گەپنى قىپتىكەن. شۇنىڭ بىلەن بۇ ئادەم قاتتىق ئۆكۈنۈپ، مانا نەچچە يۈز يىلنىڭ يانقىسى ئىسلام دۇنياسىغا باش بولغان بىر خىلاپەت دۆلىتى بولغان بۇ ئوسمانلى ئىمپېرىيىسىنىڭكى مەركىزى بولغان ئىستانبۇلدا مەن مانا مۇشۇنىڭغا ئوخشاش بىر نەرسىلەرنى كۆردۈم. بىز مىڭنى خىلاپەت، خىلاپەت دەيلى، لېكىن خىلاپەتنىڭ كاللىمىزدا ئەكېلىپ قويغان بىلەنمۇ ئۇ بەدەنگە ماس كەلمىسە، ئۇ يەردە ياشاۋاتقان ئىنسانلارنىڭ ھاياتىدا قۇرئان، ئىسلام بولمىسا، ئۇ ئۇنىڭكى ئۇ باش ئۇنىڭغا چوڭ كەپ قالىدۇ. شۇڭلاشقا بۇ ئىنسانلار تۈزىتىلىشى كېرەك. بۇ مۇسۇلمانلار ئۆزىنى ئۆزگەرتمەي قەتئىي بولمايدۇ. بۇ ھالىمىز بەك بەتتەر دەپ ئاشۇنداق گەپنى قىپتىكەن. كېيىن بۇ ئادەم كەمىدە ئەمدى بۇ ئىستانبۇلغا كېلىپ، باشقىلار دوكتور زاكىر نايىق كەلدى، نۇمان ئەلىخان كەلدى، يەنە بىر قانچە ئادەم كەلدى، لېكىن شەيخ خالىد ياسىن بىر ئايرودروم كېلىپ بىر گەپ قىلغان يېرى بار. لېكىن ئىستانبۇلغا ئاتايىتەن كېلىپ، بۇ تەبلىغ قىلغان ياكى بولمىسا دەرس قىلغان بىر ئىشى يوق. بەزى قېرىنداشلىرىمىز ئۇنى شەيخ دېۋالدىڭ دەيدۇ. باشقىلار دەيدىكەن، شەيخ دەپ، بىلىمى بار ئادەم. ئەنگلىيەدە ئۆزىنىڭكى ئىسلامىك تىچىڭ ئىنستىتۇت دەپ ئىنستىتۇتى بار. دەۋەت ئىشلىرىدا The Purpose of Life دېگەن دەۋىتى بىلەن نۇرغۇن ئادەمنىڭ مۇسۇلمان بولۇشىغا ياردەم قىلغان ئادەم. ئۇنىڭدىن باشقا ئۆزىنىڭكى The Purpose TV دەپ بىر تېلېۋىزور قانىلىمۇ بار. ئىنگلىزچىنى بىلىدىغان قېرىنداشلىرىمىز ئۇستازنىڭكى تەبلىغلىرىنى ئاڭلىسا بولىدۇ. بىزمۇ خەتلىك تەرجىمە قىلىپ چىقىرىپ قويغان، The Enemy Within، يەنى ئۆزىمىزدىكى دۈشمەن، نەپسىمىزدىكى دۈشمەن دېگەن بىر تەبلىغى بار. ئۇندىن كېيىن The Purpose of Life دېگىنىمۇ شۇ دادام ۋاپات بولغان چاغدا، ۋاپات بولۇشتىن بۇرۇن بىز تەييارلىغان شۇ داڭلىق تەبلىغىمۇ بار، ئۇيغۇرچە خەتلىك. ئۇنى كۆرسەڭلار بولىدۇ. ئۇندىن باشقا ئاياللار توغرۇلۇق، ئامېرىكىنىڭكى تارىخى، مالكوم ئەكس توغرۇلۇق سۆزلىگەن نۇرغۇن نەرسىلەر بار. ئۇنى تىڭشىساڭلار بولىدۇ. شۇڭا ئەمدى ھېلىقى تۈركىيەدىكى ئاشۇ ئىشمۇ ۋىزا، ھېلىقى ئىماملارنىڭ ئالاھىدە بىر نەرسە تاقىۋېلىپ، ئاق كىشىنى كىيىپ، ئالتۇن رەڭلىك زەرلىك بىر نەرسىنى تاقاپ، ئۇنىڭدىن كېيىن ئالاھىدە بىر خىل مەرتىۋە تۇغان يېرىمۇچۇ، ئاشۇنداق بولۇشىنىمۇ ئۇستاز كۆرۈپ ھەيران قاپتىكەن، بۇ قانداق گەپ دەپچۇ. دېمەك، ما يەردە دەۋاتقان گەپ، ئىماملارنىڭكى ئالاھىدە بىر كىيىمى بولمايدۇ، ئاشۇ ئادەتتىكى خەلق بىلەن ئادەتتە قانداق كىيىنگەن بولسا شۇ بويىچە بولىدۇ، خاس بىر كىيىم يوق دېگەننى بىراز چۈشەندۈرىمەن دەپ گەپ چېچىلىپ كەتتى، قەدىرلىك قېرىنداشلار. يەنى ئۇ دىننىڭ كىيىمى ئەمەس. بولۇپ، ئىسلامدا ئىبادەت بەلگىلىك شەكىلدىنلا تەشكىل تاپمىغانلىقتىن، مۇسۇلمانلارنىڭ ھاياتىمۇ بەلگىلىك شەكىلدىكى ئىبادەت بىلەن چەكلىنىپ قالمايدۇ. چۈنكى ئىسلام ئىبادەت دىنى ئەمەس، نېمە دىنى؟ ئۇبۇدىيەت دىنىدۇر. قەدىرلىك قېرىنداشلار، ئۇبۇدىيەت پەقەت ئاللاھقىلا بەندە بولۇش مەنىسىنى بىلدۈرىدۇ. قۇرئاندا ئاللاھ، مەن كۆرۈنىدىغان ۋە كۆرۈنمەيدىغان ئىرادىلىك مەخلۇقلارنى پەقەت ماڭىلا ئىبادەت قىلسۇن دەپ ياراتتىم. زارىيات 56-ئايەت دەيدۇ. بۇ ئايەتنىڭ مەنىسى رەسۇلۇللانىڭ ھاياتىدا مەلۇم بولغىنىدەك، مۇسۇلمانلارغا روھبان ماكانغا مەھكۇم بولغان ھايات، يەنى روھبان ھاياتىنى تەۋسىيە قىلمىغانلىقى ئېنىق. يەنى بۇنىڭ مەنىسى ئىشلەش، يەپ ئىچىش قاتارلىق كۈندىلىك پائالىيەتلەرنىمۇ ئىبادەتكە ئايلاندۇرۇش بولۇپ، بۇ ھاياتنى ئاللاھنىڭ رەھبەرلىكىدە ياشاشنى غايە قىلىش ئىش، شۇ كىم ئىشلىگەن بولسا چىشلەيدۇ دەيدۇ ئاللا سۇبھانەھۇ تائالا. شۇڭلاشقا مەن دىنىي ئادەم، مەن دىنىيلام ئىش قىلىمەن، مەن پەننىي ئادەم، مەن پەننىيلام ئىش قىلىمەن، دىن ئايرىم بىر نەرسە، پەن ئايرىم بىر نەرسە دەپ ئايرىدىغان ئىش يوق. شۇڭلاشقا پەن، كەسىپ، تىجارەت، ئۆزىمىزنىڭ ھاياتىنى، دىن بولسا ئۆزىمىزنىڭ ھەم ھاياتىغا، ھەم روھىيىتىگە، ھەم ئاخىرەتلىك ئۈچۈن ئىبادەتلىرىمىزنى ئىككى دۇنيالىق قىلىش ئۈچۈن رەھبەرلىك قىلىدىغان نەرسە. ئۇ بىر ئۆگىنىپ بولالمايدىغان نەرسە ئەمەس. ئاتايىتەن 15 يىل ۋاقتىمىزنى سەرپ قىلىشنىڭ ھاجىتى يوق. مانا بىزگە ئوخشاش ئالىي مەكتەپنى ئوقۇپ، يۈكسەك لىسانسنىمۇ قىلىپ، بالىنىمۇ تېپىپ، ئاللا بەردى-دە، ئائىلىنىمۇ قامداپ، يەنە مۇشۇنداق ئۆگىنىپ، ئۆمۈرنىڭ ئىبادەتلەر زەنجىرىدە شۇ بەش تۈرلۈك ئىبادەت ئاساسلىق ئورۇندا تۇرىدۇ. بىرىنچى، ناماز ئوقۇش. شەرتى، ۋاقتى ۋە شەكلى ئېنىق بەلگىلەنگەن ئىبادەت. ئىككىنچى، زاكات بېرىش. ئىشلىمىسەك زاكات بېرەلمەيمىز. كەچلىك زاكات دەپ ياشايمىز. تەڭ بەھرىمەن بولۇش، زاكات بېرىش، ئىككىنچى، تەڭ بەھرىمەن بولۇش ئاساس قىلىنغان مال-مۈلۈكنى پاكلاش خاراكتېرلىك ئىقتىسادىي مەسئۇلىيەت. يەنى ئۈچىنچى، روزا تۇتۇش. مەسئۇلىيەت ئېڭى بەرپا قىلىش ئۈچۈن يىلدا بىر ئاي كۈندۈزى يەپ، ئەمدى جىھاد دېسەك، چوقۇم شۇ قورالنىلا قولغا ئېلىپ، جەڭ مەيدانىدا قىلىنىدىغانمىكى دەپ ئويلاپ قالماڭلار. جىھادنىڭ 20 نەچچە خىل تەرجىمىسى بار، نېمە، 20 نەچچە خىل مەنىسى بار، قەدىرلىك قېرىنداشلار. شۇڭا جىھاد توغرۇلۇق ئايەتلەرنىمۇ باشقا ئايەتلەر بىلەن، باشقا پاراگرافلار بىلەن مۇنداق بىرلىكتە، ئۇندىن كېيىن بۇ جىھاد قاۋرىمى، جىھاد ئۇقۇمىنىڭ، يەنى قۇرئاندا قانداق، قانداق يەردە ئىشلىتىلگەنلىكى، پەيغەمبەر سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ سۈننىتىدە قانداق ئىجرا بولغانلىقىنى ئوبدان ئۆگەنمەي بولمايدۇ، قەدىرلىك قېرىنداشلار. بولمىسا، مۇشۇ يېنىمىزدىكى دۆلەتتە بىر قانچە دۆلەت بولۇپ قېلىۋالغان يامۇچۇ، بىر-بىرىمىزنى، ئۇنىڭ قېلى 200% بىزگە ھالال بولدى، بىز ئۇلارنى ئۆلتۈرسەك بولىدۇ دەپ، ئۆزىمىزنىڭ ئۇيغۇر قېرىنداشلىرىنى ئۆلتۈرىدىغان، ئەمدى كېلىپ مۇ يەردە خالىغان ئادەمنى سەن مۇناپىق، سەن خائىن دەپ، ئۆلتۈرىمەن دەپ، 10 كۈنلۈك مۇددەت بەلگىلەپ، جەمئىيەتتە بىئارامچىلىق پەيدا قىلىدىغان ياكى بولمىسا خالىغان ئادەمنى مۇناپىق، خائىن دەپ، ئۇنىڭ ئۆلۈكىنى يا ئۇنىڭ جېنىنى ھالال سانايدىغان مانداق ئىشلارنىڭ بولۇپ قېلىشىغا ياكى بولمىسا خاتا بەزى چۈشەنچىلەرنىڭ پەيدا بولۇپ قېلىشىغا ياكى پىتنىلەرنىڭ قۇربانى، تۆھمەت قۇربانى بولۇپ كېتىدىغان، ئەنسىزلىك پەيدا بولىدىغان، بىر-بىرىمىزگە قەتئىي ئىشەنمەيدىغان ئىشلار ئورتىغا چىقىپ قالسا، ئۇ چاغدا ياخشى بولمايدۇ، قەدىرلىك قېرىنداشلار. شۇڭلاشقا قۇرئاندا زادى نېمە دەپتىكەن؟ جىھاد ئۇقۇمى، شېھىت ئۇقۇمى، ھىجرەت ئۇقۇمى، بۇ ئۇقۇم بىزلەر قۇرئاندا زادى نېمە دەپتىكەن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سۈننىتىدە قانداق ئورتىغا قويۇلۇپتىكەن؟ ئۇنى ياخشى ئۆگەنمىسەك بولمايدىغان مەسىلىلەردۇر. ئىسلامدا نېمە ئۈچۈن روھبان سىنىپى يوق؟ قۇرئاندا ئاللا ئىنساندىن ئۆزىگە بىۋاسىتە ئىبادەت قىلىشنى تەلەپ قىلىدۇ. چۈنكى ئاللا بەندىسىگە جان بار بۇ يەردە شۇ. ئاشۇلار دۇئا قىلىپ قويمىسا، بىزنىڭ دۇئامىز قوبۇل بولمايدۇ. مەن قانچىلىك ئىنسان دەپ مۇنداق تۇرۇۋالىدىغان، ئاللانى ناھايىتى ئۇزاق سانايدىغان بەزى خاتا، ئوتتۇرىدا ۋاسىتە قىلىپ شېرىك قىلىدىغان بەزى ئىشلار بار. شۇنىڭ ئۈچۈن دېيىلگەن گەپ، ۋاسىتىچى قويۇش ئاللاھنىڭ ئىنسانغا يىراق ئىكەنلىكىدىن ئىبارەت خاتا چۈشەنچىدىن كېلىپ چىقماقتا. ئىسلام بۇنى قاتتىق رەت قىلىدۇ. ئاللاھ بىلەن بەندە ئارىسىغا ۋاسىتە قويۇشنى ئىسلام شېرىك دەپ ئاتايدۇ. شېرىك قۇرئاندا ئەڭ چوڭ گۇناھ ۋە ئەڭ چوڭ زۇلۇمدۇر. يەنى ئىسلام روھبان سىنىپىغا قانداق قارايدۇ دەيدۇ. يەنى ھېلىقىدەك ئوتتۇرىدا، يەنى پوشكالچى ياكى بولمىسا چوقۇم بىر دىنىي ئادەم چىقىپ، سىلەر ئاشۇ خىمىيەلىك تەجرىبەڭنى قىلىۋېرىڭلار، ئاللا سىلىگە ياكى بولمىسا نېمىنى بېرىۋېرىدۇ، ساۋابنى بىزگە قانداق بەرسە دەيدىغان ئىش يوق ئىسلامدا. قۇرئانى كەرىمدە ئانداق نەرسە يوق. ھەر بىر ئىنسان، يەنى كۇللۇ نەفسىن زائىقەتۇل مەۋت، ھەر بىر ئىنسان ئۆلۈمنىڭ تەمىنى تېتىيدۇ. ئۆلۈم كەلگەن ۋاقىتتا ھەر بىر ئىنسان ئۆزىنىڭ قىلغان ئەمىلىدىن ئاللاھنىڭ ئالدىدا سوئال سوراققا تارتىلىدۇ. ئۇ سوئال سوراقمۇ، ئوقۇدۇڭمۇ؟ ئىقرا، ئوقۇ دېيىش، دېگەن، بۇيرۇغان بىزگە، ئوقۇ ما قۇرئانى كەرىم. مۇشۇنىڭدىن سىلەر بۇ كىتابتىن سورىلىسىلەر دەپ ئايەت بار، قەدىرلىك قېرىنداشلىرىم. تۈپەيلىدىن قېرىندىشىمىز ئاشۇ گەپلەرنى قىلىپ سالدى. لېكىن ئامال يوق ئەمدىچۇ. ئىسلام روھبان سىنىپىغا قانداق قارايدۇ دېگەن چاغدا، ئىسلام روھبان سىنىپىنى قوبۇل قىلمايدۇ. بۇنداق بىر سىنىپنىڭ بولۇشىنى رەب بولغان ئاللاھنىڭ ھەققىگە ئورتاق بولۇۋېلىش دەپ قارايدۇ. تەۋبە، 31-ئايەت. ئىسلامدا ھېچكىمنىڭ ئاللا نامىدىن سۆز قىلىش، دىندا بولمىغان نەرسىلەرنى بەلگىلەش ھەققى يوق. ئەلچىلەرمۇ شۇنداق. ئەلچىلەرنىڭ ئۆزىگە يەتكۈزۈلگەنلەرنى تەبلىغ قىلىش، مائىدە، 67-ئايەت، ۋە بارلىق مۆمىنلەرگە ئوخشاش ئۇنى ياشاش ۋەزىپىسى بار. بىزنىڭ پارتىيەمىز، ھەر بىر ئادەم ئاللاھنىڭ ئالدىدا ئۆزى جاۋابكار دېگەنگە يېقىن مەنادىكى ھەدىسلەرمۇ بار، قەدىرلىك قېرىنداشلار. ئاللاھ رەسۇلۇللانى مۇنداق دېيىشكە بۇيرۇدى: ئېيتقىنكى، مەن تۇنجى ئەلچى ئەمەسمەن. ماڭا ۋە سىلەرگە نېمە قىلىنغانلىقىنى ئۇقمايمەن. ئەھقاف، 9-ئايەت. رەسۇلۇللا ۋاپاتىدىن بۇرۇن، قىزىم پاتىمە، سالىھ ئەمەللىرىڭ بىلەن ئۆزۈڭنى ئاللاھنىڭ ئازابىدىن قۇتقۇزغىن. ئاللاھ بىلەن قەسەمكى، ئاللاھتىن ساڭا كېلىدىغان بىر نەرسىنى مەن سەندىن دەپئى قىلالمايمەن، دېگەن. بۇخارىي ۋە مۇسلىم. بۇ ھەدىس قانداق، زەئىپمۇ ياكى باشقا بىر نەرسىمۇ، قانداق ھەدىس، ئۆزۈڭلار ئېنىقلاپ چىقساڭلار بولىدۇ. لېكىن بۇ ئەھقافنىڭ 9-ئايىتىنى تەستىقلايدىغان ھەدىس، ئەلگەكتىن ئۆتكۈزگەن چاغدا قۇرئاننىڭ نېمىسىگە ئۇيغۇن. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قۇرئانغا مۇخالىپ ھېچقانداق گەپ قىلمايدۇ. ئىسلام پاكىزلىق ھەققىدە نېمە دەيدۇ دېگەن ۋاقتىدا، ئىسلام باشتىن ئاخىرى پاكىزلىق بولۇپ، ئىمان قەلبنىڭ، ناماز ئەخلاقنىڭ، تەھارەت تاشقى ئورگانلار، ۋە بۇنى مۇسۇلمانلارغا بىر سۈننەت شەكلىدە تەۋسىيە قىلغان. مۇسۇلمانلار ھاجەتكە بارغاندا سۇ بىلەن پاكلىنىدۇ. بۇ دىننىڭ ئۇلارغا كۆرسەتكەن مۇھىم تەۋسىيەسى. دەسلەپ نازىل بولغان ئايەتلەر ئىچىدە كىيىمىڭنى پاكىز تۇت ۋە بارلىق مەنىۋى كىرلەردىن يىراق تۇر. مۇددەسسىر، 4-، 5-ئايەت. يەنى ئەمىرلىرى ھەم كىيىم، ھەم ئۇ كىيىم ئىچىدىكى بەدەننى، ھەم ئۇ بەدەننىڭ ئىچىدىكى قەلبنى پاكىز تۇتۇشنى ئۆز ئىچىگە ئالىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. بەش ۋاق نامازنى ئوقۇيدىغان، ئەمما كىشىنىڭ غەيۋىتىنى قىلىدىغان، ھەققە تۆھمەت چاپلايدىغان، ئاللاھتىن قورقمايدىغان، غەزىپى كۆزىنى توسۇۋېلىپ، ئارقىسىدىن ھەر خىل ياۋىداق، يالغان، بەتنام تۆھمەتلەرنى چاپلايدىغان ئىنسانلار، يەنى ئوقۇغان ناماز ئەسلى قالقان بولۇشى كېرەك، ئادەمنى گۇناھلاردىن ساقلىشى كېرەك. ئۇنىڭغا دىققەت قىلساق بولىدۇ. تۇرمۇشىمىزدىمۇ غەيۋەت شىكايەت قىلىپ سالىدىغان، بەتنام چاپلاپ سالىدىغان، بىر نەرسىنىڭكى تېگىنى، دەلىلىنى، ئۇنىڭ نېمە ئۈچۈن دېيىلگەن، نەدە دېيىلگەن، قانداق ۋاقىتتا دېيىلگەن، يەنى بەش نې، بىر كا دەيدىغان بىر نەرسە بار. يا بەش كا، بىر نې دەپچۇ. ئالماشتۇرۇپ قويدۇم. نېدىن؟ كىم؟ قەيەر؟ يەنى بەش كا، بىر نې. ئاشۇ قائىدىگە دىققەت قىلىش كېرەك. ناماز نېمىنى كۆرسىتىدۇ دېگەن چاغدا، قەدىرلىك قېرىنداشلار، نامازنىڭ ئەسلى ئەرەبچە ئاتىلىشى سالات بولۇپ، بىر نەرسىنى كۆتۈرۈپ تۇرغان تۈۋرۈك، تىرەك دېگەن مەنىنى بىلدۈرىدۇ. قۇرئاندا كۆپ مەنىدە، يەنى قۇل بولۇش، ئىبادەت، دۇئا، تەلەپ، ياردەم دېگەندەك مەنىلەردە ئىشلىتىلگەن. ناماز بۇرۇنقى ئەلچىلەر ئارقىلىق ئەۋلادتىن ئەۋلادقا يەتكۈزۈپ كېلىنگەن ئىسلام ئىبادەتلىرىدىن بىرسى. ئەھلى كىتابلاردىن بەزىلىرى بۇ ئىبادەت شەكلىنى نەسىلدىن نەسىلگە يەتكۈزۈپ كەلگەن. ناماز ھەر مۇسۇلمان ئادا قىلىشقا تېگىشلىك بولغان كۈندىلىك ئىبادەتتۇر. نامازنىڭ بەزى ئالاھىدە شەرتلىرى بار. ناماز رەسۇلۇللاھنىڭ ئىپادىسى بىلەن دىننىڭ تۈۋرۈكى. ناماز ئىنساننىڭ ئاللاھ ھۇزۇرىدا ھۆرمەتتە تۇرۇشى. لىجىڭ دەپ قويىمىزغۇ. ناماز ئىنسان بىلەن ئاللاھ ئارىسىدا ئەمىنلەشكەن دىيالوگدۇر. ناماز ئاللاھ ئىنسانغا بەرگەن ئالاھىدە ئۇچرىشىش ۋاقتىدۇر. ناماز ئىنساننىڭ ئاللاھ بىلەن قىلغان ئەھدىسىگە بولغان ساداقىتىدۇر. ناماز بارلىقى ئاللاھقا قەرزدار بولغان ئىنساننىڭ رەببىگە بولغان مىننەتدارلىقىنىڭ ئىپادىسىدۇر. ناماز ئىنسانغا قۇل بولماسلىق، يېگانە ئاللاھقىلا قۇل بولغانلىقتۇر. ناماز شان-شەرەپ بولۇپ، پەقەت ئاللاھ ئالدىدىلا باش ئېگىش، ئاللاھتىن غەيرىگە باش ئەگمەسلىكتۇر. ئاللاھتىن غەيرىگە باش ئەگمەسلىكتۇر، قەدىرلىك قېرىنداشلار. ناماز شاھلىقتۇر. ناماز ئوقۇغان كىشى گۇۋاھچى بولىدۇ ۋە گۇۋاھچى تۇتىدۇ. مۇسۇلمان كىشىنىڭ تاھارەت ئېلىنغان سۇ، يۇيۇلغان ئورگانلار گۇۋاھچىدۇر. ياسىن، 65-ئايەت. قەدىرلىك قېرىنداشلار، دېمەك، ناماز نېمىنى كۆرسىتىدىكەن دېگەن چاغدا بىزگە بۇ يەردە ناھايىتى چۈشىنىشلىك قىلىپ دەپ بېرىپتۇ ئۇستاز. بۈگۈنمۇ كەلگەن قېرىندىشىم مۇشۇ 14-دەرسنى ئاڭلاپ، تەقدىر توغرۇلۇق گەپنى نېمە قىلىپ، بىر كۆرۈشسەم ئاكا دەپ كەپتىكەن، كۆرۈشتۇق. ئالاھىدە دېدى ماڭا، ئاكا، مۇشۇ ناماز توغرۇلۇق بىر توختىلىپ قويغان بولسىڭىز، بۇ نامازغا بەك سۇسلۇق قىلىدىغان بىر ئەھۋال بار ئىنسانلاردا، دېگەنتى. مانا مۇشۇنىڭغا كەپ قالدۇق. بۈگۈن ئىنشائاللا بۇنى سۆزلەيمىز دېگەندەك قېرىندىشىمىز مانا ناماز نېمە ئۈچۈن ئوقۇلىدۇ، ناماز توغرۇلۇق توختىلىۋاتىمىز. ئىنشائاللا قېرىندىشىم، سىزنىڭ دېگەن تەلىپىڭىزمۇ بۇ يەردە ئورۇندالدى. ئاللا سىزدىن رازى بولسۇن. ناماز نېمە ئۈچۈن ئوقۇلىدۇ؟ قۇرئاندا نامازنىڭ مۇنداق ئىككى مەقسىتى بار. ئەنكەبۇت 45-ئايەتتە. بىرىنچى، ئىنسانغا قارىتىلغان مەقسىتى، ئىنساننى ھەر تۈرلۈك قەبىھ ئىشلاردىن، فاھشا ۋە ئىنسانىيەت ئورتاق ئەقلى يامان كۆرگەن يامان قىلمىشلاردىن، گۇناھلار، يەنى مۇنكەردىن توسىدۇ. ئىككىنچىدىن، ئاللاھقا قارىتىلغان تەرىپى، ئاللاھنى ئەسلەش ۋە ئاللاھ تەرىپىدىنمۇ ئەستە تۇتۇلۇش، ئەستە تۇتۇلۇش. يەنى مېنى ئەسلەڭلار، مېنى زىكىر قىلىڭلار، مەنمۇ سىلىنى زىكىر قىلىمەن، مەنمۇ سىلىنى ئەسلەيمەن دەيدۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا. ناماز قانداق ئوقۇلىدۇ، جېنىم دوستلىرىم؟ يەنى ناماز توغرۇلۇق باياتىنمۇ دېدى، بۇ ناماز چوقۇم شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئېلىپ كەلگەنلا بىر ئىبادەت ئەمەس. بۇرۇنقى پەيغەمبەرلەرمۇ، بۇرۇنقى ئۇ پەيغەمبەرلەرنىڭكى ئەسھابىلىرىمۇ، قەۋملىرىمۇ ناماز ئوقۇيتتى. شۇ چاغلارمۇ نامازلار بارتى ئەمدى شۇ. شۇڭلاشقا ناماز پەقەت مۇسۇلمانغىلا خاس ئەمەس، خىرىستىيان، يەھۇدىلاردىمۇ ناماز بار. شۇڭلاشقا بۇ جەھەتتىن ئىزدەنسەك بولىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. يەنى ئىسلام دىنى مۇھەممەد ئەلەيھىسسالام ئېلىپ كەلگەنلا دىن ئەمەس. ئىسلام دىنى پۈتكۈل پاكلىق، جۇنۇپلۇق ۋە ھەيزدارلىققا ئوخشاش، بىرىنچى ھېسسىي پاكلىق، يەنى جۇنۇپلۇق ۋە ھەيزدارلىققا ئوخشاش بەدەن مەنىۋى دۇنيادا پەيدا قىلغان مەنىۋى كىرلىك تۇيغۇسى بەرگەن بېسىمدىن يۇيۇنۇش ئارقىلىق خالىي بولۇش. ئىككىنچى، بەدەنىي پاكلىق، ۋۇجۇدنى، كىيىم-كېچىكىنى ۋە ئىبادەت قىلىدىغان يەرنى نىجاسەت ۋە سۈيدۈك قاتارلىق بارلىق ماددىي بۇلغىنىشتىن پاك قىلىشنى كۆرسىتىدۇ. جىسمىي پاكلىق مەنىۋى ئىبادەت بولغان نامازنىڭ بىر پارچىسى بولۇش سۈپىتى بىلەن مۇنداق دېگەنلىك بولىدۇ: بەدەن بىلەن روھ، جىسىم بىلەن مەنا، فىزىك بىلەن مېتافىزىك ئارىسىدىكى باغلىنىشنى ئۈزۈپ قويماسلىق. بۇ بىر جۈپلەرنى دراماتىك شەكىلدە بىر-بىرىدىن جۇدا قىلماسلىق. تاھارەتمۇ بۇ شەرتنىڭ بىر پارچىسى بولۇپ، نامازنىڭ ئالدىنقى شەرتى بولغان ئالاھىدە بىر پاكلىنىش ھەرىكىتىدۇر. تاھارەتسىز ناماز ئوقۇغىلى بولمايدۇ. تاھارەت ئادەتتە كۆرۈنۈپ تۇرغان ۋە ئەڭ كۆپ ئىشلىتىلگەن ئورگانلارنى سۇ بىلەن پاكلاش ھەرىكىتىدۇر. مائىدە، 6- ئايەت، قەدىرلىك قېرىنداشلار. قۇرئاندا تاھارەت ئالدى ۋە ئارقا تەرەت يولىدىن بىر نەرسە چىققاندا ۋە جىما قىلغاندا بۇزۇلىدۇ. مائىدە، 6-ئايەت. سۇ يوق يەردە تاھارەت پاك تۇپراق بىلەن ئېلىنىدۇ. نىسا، 43-ئايەت، يەنى تەيەممۇم قىلىنىدۇ. بۇ سىمۋول خاراكتېرلىك تاھارەت بولۇپ، ھەر قانداق ئەھۋالدا نامازنىڭ مۆمىن ئۈچۈن مۇنداق قىلىپ ئېيتساق، ئۇنى ئارقىغا ئېلىش، بىر نەرسىنى ئېچىش بولسا، ئۇنى ئالدىغا چىقىرىش ھەرىكىتىدۇر. مەنىۋىيەت ئالدىنقى قاتارغا، ۋۇجۇد ئارقىغا ئېلىنغان ھالدا تۇرۇش نامازنىڭ ئەسلى ماھىيىتىگە مۇناسىپ بولغان شەكلىدۇر. نۇر، 31-، 60-ئايەت، ئەھزاب، 59-ئايەت. تۆتىنچى، قىبلە. دۇنيانىڭ قەيىرىدە بولۇشىدىن قەتئىينەزەر، كەبە تەرەپكە يۈزلىنىشتۇر. بەقەرە، 144-ئايەت. چۈنكى كەبە ئىنسان زېمىندا بەرپا قىلغۇچى تۇنجى ئۆي. ئالى ئىمران، 96. قىبلە شەرتى مۆمىن كىشىدە ماكان ۋە جۇغراپىيە ئېڭىنى شەكىللەندۈرۈش بىلەن بىرگە، تەرەپ ئىدراكىنى ئويغىتىدۇ. فاڭ شياڭگەن. نامازدا كەبىگە يۈزلىنىش ئىنسانىيەتنىڭ ئاتا ماكانىغا يۈزلىنىشىدۇر. بۇ زېمىندا تۇنجى مەدەنىيەتلىشىش ۋە بىناكارچىلىق ھەرىكىتىگە كۆرسىتىلگەن ھۆرمەتتۇر. كەبىنى ھەزرىتى ئىبراھىم ئوغلى ئىسمائىل ئەلەيھىسسالام بىلەن بىللە قايتىدىن ئېگىزلەتكەنىدى. بەقەرە، 127-ئايەت. كەبىگە يۈزلىنىش ئەلچىلەرنىڭ ئاتىسى ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ چاقىرىقىغا مەنىۋى جەھەتتىن ئاۋاز قوشقانلىق بولىدۇ. ھەج، 27-ئايەت. ئېسىمگە كەلگەندە دېۋالاي، مەن ئاشۇ 96-يىل 3-ئاينىڭ 3، رەسمىي بەش ۋاق نامازنى باشلاپ مۇسۇلمان بولدۇم دېگەن ئېلان قىلغان ۋاقتىمدىن تارتىپ تىرىشىپ ئىزدىنىپ كېلىۋاتىمەن. قانچە يېقىنلاشقانسېرى ئاللاھقىمۇ شۇنچە يېقىنلىشىدۇ. بەشىنچى، ۋاقىت. بەلگىلەنگەن ۋاقىتلاردا نامازنى ئادا قىلىش، ناماز ۋاقىتنىڭ پەرز قىلىنىشى، ناماز ۋاقتىنىڭ پەرز قىلىنىشى ئىنساندا ۋاقىت ئېڭىنى بەرپا قىلىش ۋە ۋاقىتنىڭ ئۆتكۈنچى ئىكەنلىكىنى ئەسلىتىپ تۇرۇشنى مەقسەت قىلىدۇ. ناماز مۇسا ئەلەيھىسسالامنىڭ شەرىئىتىدىكى ئوخشاش، مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ شەرىئىتىدىمۇ بەش ۋاقىت قىلىپ بەلگىلەنگەن. ناماز ۋاقتىنى بەلگىلەشتە قۇياشنىڭ ئورنى ئاساس قىلىنىدۇ. قۇياشنى ئۆلچەم قىلىش مۇمكىن بولمىغان شارائىتتا ئىنساننىڭ بىئولوگىيەلىك سائىتى ئاساس قىلىنىدۇ. ناماز ۋاقىتلىرىنى بىلىشتە مۆمىن دۇنيانىڭ ھەر قانداق يېرىدە ئاسانلا بىلەلىسۇن دەپ، قۇياشنىڭ ئورنى ناماز ۋاقتىنى بەلگىلەشتە ئۆلچەم قىلىنغان. بۇ ئىبادەتتە بىرلىكنى ساقلاش ۋە بىر كۈننىڭ ھەر سائىتىدە زېمىننى نامازسىز قويماسلىقنى كۆرسىتىدۇ. ھۇد، 118، ئىسرا، 78-ئايەتلەر. ما قۇرئاندا نامازنىڭ قانداق قىلىش يوق، نامازنىڭ ۋاقتى بەلگىلەنمىگەن، قۇرئاندا ناماز توغرۇلۇق بىر نەرسە يوق. پەيغەمبەر ئەلەيھىسسالام بەلگىلىگەن دېگەن گەپلەرگە دىققەت قىلساق بولىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. ئەلبەتتە، پەيغەمبەر ئەلەيھىسسالام بىزگە بىر ئۆرنەك، ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالام قۇرئاننى ئىجرا قىلغان. قۇرئانى كەرىمدە بەش ۋاق ناماز توغرۇلۇق گەپ بار. بەش ۋاق ناماز، ناماز ئۈچۈن تاھارەتنى قانداق ئېلىش توغرۇلۇق گەپ بار. نامازنى قانداق ئوقۇش توغرۇلۇق گەپ بار. قانداق ئوقۇماسلىق توغرۇلۇق گەپ بار. بەش ۋاق نامازنىڭ ۋاقتى، سائىتى ئېنىق بەلگىلىگلىك. بولمىسا ئىشەنمىسەڭلار، ئەنەس ھاجىم بىلەن باشقا بىر ئەرول شېنولمۇ دېگەن بىر دوكتور بار. شۇ ئىككىسى بىرلىشىپ يازغان، تۈركچىسىنى بىرلىشىپ يازغان. ئەمما ھاجىمنىڭ ئۆزىنىڭكى ناماز توغرۇلۇق كىتاب بار. يەنى تارىختىن بۇيانا 10 ناماز دېگەن كىتاب بار. ھازىر تۆتىنچى نەشرىنى سېتىۋاتامدىكى بىلمەيمەن. ماڭا بېرىپتى، مەن ئۇنى ياپونىيەگە، باشقا يەرگە ئېۋەتىپ بەردىم، قېرىنداشلارغا ناماز توغرۇلۇق كىتاب سورىغانلىقىغا. ئېلىپ ئوقۇساڭلار بولىدۇ، بەلكىم ئۇ كىتابنىڭكى ئۇيغۇرچىسىمۇ پات يېقىندا چىقىشى مۇمكىن. شۇڭا ناماز توغرۇلۇق چاقچاق قىلمايلى. ئالتىنچى، نىيەت. قىلغان ئىشنى ئاڭقىرغان ھالدا قىلىش مەنىسىنى بىلدۈرىدۇ. مۆمىن ئىبادەت قىلىش ئىرادىسىنى ئۆزىگە جاكارلاپ، رەببىگە ئاڭلىق مەقسىتىنى بىلگەن ھالدا يۈزلىنىشنى ئىپادىلەيدۇ. نىيەت ئەقلىنى ئىشلەتكەن قەلبنىڭ ئىبادىتى بولۇپ، رەسۇلۇللا ئەمەللەر نىيەتكە باغلىق دېگەنىدى. قەدىرلىك قېرىنداشلار، ئىبادەت توغرۇلۇق مۇشۇنچىلىك توختىلىپ ئۆتەيلى. ناماز قانداق ئۆتۈلىدۇ، ئوقۇلىدۇ دېگەن مەزمۇندا ئالتە دانە بىرلىكتە، ئۇندىن كېيىن ناماز مۇھەممەد ئەلەيھىسسالام بىلەن باشلانغانمۇ دېگەن سوئالمۇ بار. شۇنىڭ بىلەن ناماز بابىدىكى مەزمۇن تۈگەيدىكەن. ئۇنىڭدىن كېيىن زاكاتقا ئۆتىدىكەنمىز، قەدىرلىك قېرىنداشلىرىم. ئاللاھنىڭ رەھمىتى بىلەن مانا بۇ كىتابمۇ باتۇر قېرىندىشىمىزنىڭ تەرجىمىسى بولۇپمۇ قانداق ھالەت چىققانلىقىنى مەن تولا سۆزلىدىم. قايتىلاپ ئولتۇرماي، باتۇر قاراخانلىق قېرىندىشىمىزغا ئاللاھتىن رازى بولسۇن. بۇ كىتابنىڭ بېسىلىپ تارقىتىشىغا ئىقتىسادىي جەھەتتىن ياردەم بەرگەن بارلىق قېرىنداشلاردىن رازى بولسۇن. ئىنشائاللا، يەنە بۇ كىتابنى ساتقاندىن كېيىن بۇنىڭكى پۇلىغا يەنە باشقا كىتابلارنى نەشر قىلىشقا تىرىشىمىز، قەدىرلىك قېرىنداشلار. ئۇنداق بولسا بۈگۈن قۇرئان كەرىم ۋە ئىزاھلىق تەرجىمىسىدىن كاناداغا بەشنى سالدىم. تۈركىيەدىكى باشقا بىر يەردىكى زىيالىي قېرىنداشلىرىمىزغىمۇ ئۈچتىن ئۈچ يۈرۈش سالدىم ما كىتاب بىلەن بىرلىكتە. بۇ كىتابلار بىرلىكتە ئوقۇلسا، ناھايىتى ياخشى بولىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. بىر-بىرىنى بىلەن ناھايىتى ماسلىشىدىغان كىتابلار. ئىنشاللا رامىزان يازمىلىرىنىمۇ يەنە قايتا تەھرىرلەپ بولغاندىن كېيىن ئۇنى بىر رەتلەپ، مىزانپاژنى، كىتابنى بىر بەتچىلىك ئىشلىرىنى تاماملىساق، ئىنشاللا ئۇنىڭغىمۇ ISBN نومۇرىنى ئالىمىز. خەلقئارا نېمىسىنى ئالىمىز. ئۇستازنىڭ قەلەم ھەققى توغرۇلۇق توختامنى ئىمزالايمىز. ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ.